ہاں مارکا، ݙیسو حال، کیویں ہے وا طبیعت صحت؟ مارکا، اڄ دی ترتیب ہے وݙی ݙاڈھی ستھری۔ اساں کوں پہلے پہلے چاوݨا ہئی گوشت، فجر نال اساں نکل ڳئے ہیں، پہلے پہلے اساں گوشت چائے، اوندے بعد نکل ڳئے ہیں، ݙہی چاوݨی ہئی، تاں ݙہی چائی سے، ݙاڈھی ستھری تھی کے۔ تے مارکا اتھاں ہی میری نظر پئی ہے ݙاڈھے جھنڈیاں دے اُتے، جیویں کہ تساں پتہ ہے 14 اگست آوݨ والی ہے، تاں ہک ݙو جھنڈا ایویں لا ݙیوے۔ ویسے اساں کوں ملک اداس تاں ٻہوں کیتے، دل تاں نہیں آکھدا، پر وت وی لین چلاوݨی ہے کجھ۔ وت مارکا اوندے بعد پہنچ ڳیا ہاں الشفا آلیاں دو۔ میکوں نظر دا معائنہ کرواوݨا ہئی، چیک کرواوݨی ہئی نظر۔ مارکا انہاں دی دکان ہے سول ہسپتال دے نال ہے، تے اے میݙے وݙے چنڳے دوست ہن۔ اگر تساں کوں وی کہیں کوں نظر چیک کرواوݨی ہووے، معائنہ کرواوݨا ہووے، تاں انہاں کول آوے۔ تے انہاں کوں صرف میݙا ناں کریسو، تاں انشاءاللہ تساں کوں چنڳی رعایت ݙیسن، تے معائنہ وی تساݙا انشاءاللہ چنڳا کریسن۔ تاں آؤ مارکا، میں تساں کوں اپݨی اکھ دا دیدار کرواواں۔ کمپیوٹر دے وچ بندے دی اکھ ایویں نظر آندی ہے۔ تساں اپݨی اکھ کݙاں وی نہ ݙٹھی ہوسی۔ مارکا ایندے وچ تساں کوں ہک سینری ݙکھیندن کہ ہر پاسوں ساول ہوندی ہے تے ادھ دے وچ ہک او بالون جیڑھا ہوندا ہے، ایئر بالون، وݙا جیڑھا اݙدا ہے، تاں او تساں کوں ݙکھیندن تے اوندے تے فوکس تھیندا ہے تے فوکس آؤٹ تھیندا ہے، تاں اوندے نال تساݙی اکھ دی نظر چیک تھیندی ہے کہ ٹھیک ہے یا نہیں۔ ساری سیٹنگ دے بعد مارکا تساں کجھ اینجھی قسم دی عینک پویندن، جیندے وچ مختلف قسم دے عینکاں دے فریم، شیشے گھت کے تے تساں کوں ٹیسٹ کرویندن۔ اوندے بعد مارکا فائنل لیول اتے میں اپݨے عینک the frame خوش کیتا، کیونکہ پرانا عینک the frame قطرہ ہنڈا ودا ہئی، میں کیوں نہ عینک the frame we change کرایا ونڄے تے نویں عینک وی بݨوائی ونڄے۔ اوندے بعد مارکا اساں ایہو فریم چیک کیتا ہے، تساں ذرا ایں تے نظر گھتیسو کہ کیویں لڳدا پیا میݙے نال، سوٹ کریندا پیا میکوں کہ نہیں سوٹ کریندا پیا۔ تے اتھاں ہی مارکا اڄ دی ویڈیو تے اینڈ کرینی ہے، ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو اچ، اوں ٹائم تک اللہ حافظ۔